دوستو، ولاگ بݨاوݨ کیتے کوئی ڳالھ ہئی کائنا، کوئی ڳالھ وی نہ ہئی میݙے کنے، مطلب بھئی تہاکوں ولاگ وچ کیا آکھاں۔ ول ہݨ میں گھنٹہ ٻہہ تے میں سوچیم جو بھئی تہاکوں کوئی ہک ڳالھ سݨوا ݙیواں، ہک ڳالھ سݨیندا پیاں چاہ دے بارے، بھئی جیڑھی چاہ اڄ مطلب ہے لوک ٻہوں پیندن، تاں اے کیویں آئی تے کیا اساں لوکیں کوں برباد کیتا۔ دوستو، ہک جا توں انگریز لنگھدا پیا ہئی، انگریز تے او کار تے ہئی، اوندی کار پھس ڳئی ہے۔ جیلے اوندی کار پھس ڳئی ہے، اوں سڄے علاقہ ہئی، جیویں وستی ہئی نال، اوں سڄے ایویں ہک نوجوان ہے، اونکوں آکھیا، یار میݙی ایویں کار پھس ڳئی ہے، ایہو کار دھکا لوا تے میں کڈھوا۔ او تاں دیسی گھیو دے پلے ہن تے مطلب ہے، ہݨ جیویں او تاں ہک کلھے بندے کار کوں مطلب کڈھ ݙتا۔ او جیلے کار نکل ڳئی انگریز دی، ہݨ انگریز کار وچ چاہ دا پیکٹ چا تے اونکوں تحفہ ݙتا، بھئی اے گفٹ ہے، اے ایویں بݨدی ہے تے اے وی چیز ہے۔ گفٹ ݙے ݙتوسی۔ گفٹ ہوں ݙے ݙتا اوہو، جیڑھا تاں چاہ دا ݙبہ۔ کجھ عرصے بعد او ولا جو آئے، ولا ہوندی کار اتھائیں پھس ڳئی ہے۔ میں ݙر ڳیا، میں آکھیا پتہ کیا ہے پچھوں۔ او واڑ دا ٻوٹا ہے بس ہے۔ ٹھیک ہے، او کجھ عرصے دے بعد ول دوبارہ چلے آیا۔ ہوں سݙیا بندے کوں، استاد جی پوری وستی زور لا تھک پئی ہے، کار نہیں نکتی کہیں کنے۔ او وقت ہے کہ پورا ہکے بندے کار کڈھ ݙتی، ہݨ او چاہ جو پیتی کھڑے ہن، ہل کے تھئے کھڑے ہن، پوری وستی زور لائے، کہیں کنے وی نہیں نکتی کار۔ تاں اڄ دی ویڈیو تے بس ایہو کجھ، ول ملسوں انشاءاللہ کہیں نویں ویڈیو نال، تب تک کیتے اللہ حافظ۔